و حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلسا وارا واجہ را فرمائنی کہ من تئی سرا ایمان آورتا، تئی دین برحقیں، لہذا او منی برازتک وتی دین ءَ را پدر بکاں، وتی دین ءَ را چیر مدے، تئی دین تو برحقیں دینی۔ لہذا من حمزہ ءَ را یکی دنیا و دنیا ءِ تمامی چیزانا، تمامی وشیانا بداں، من تئی دین ءَ را ہچبر یلہ نہ دئیں۔ اے گپانی گوما حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ فوراً یک نعتی شعری وانگ لگی، فوراً پاد کے یک نظمی وانگ لگی۔ حضرت حمزہ شاعری ءَ کہ خاموش بکاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحقیں دین حق آئی دیما پدر بوتا۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ فوراً وانگ لگی کہ حمدت اللہ حین ہدی فؤادی الی الاسلام والدین الحنیفی۔ حمدت اللہ حین ہدی فؤادی الی الاسلام والدین الحنیفی۔ لدین جاء من رب عزیز خبیر بالعباد بہم لطیفی۔ اذا تلیت رسائلہ علینا تحدر دمع ذی اللب الحصیف۔ فرمائنی، حمدت اللہ، من وتی مولا کریم تعریف کتا، من وتی مولا کریم ستائش بیان کتا، اے واسطہ کہ منی مولا منی دلارا حق نیمگا راہ داتا، منی دلارا حق توفیق داتا، منی دلارا دین حنیف توفیق داتا، منی دلارا اسلام ایمان توفیق داتا، من تعریف ہما ذاتے کئیں۔ لدین جاء من رب عزیز خبیر بالعباد بہم لطیفی۔ اور من تعریف کئیں ہما ذات، ہما ذات پاکے کہ آ ذات پاکا منا ہما رنگیں ہما دین ءِ نیمگا توفیق داتا کہ آ دین انچیں ذاتے گی، آ ذات عزت والا ایں، عزتانی مالکیں، آ ذات پروردگاریں، رب العالمین، تمامی جہانانی رب پروردگاریں، تمامی جہانانی پروردگاریں۔ فرمائیتی، خبیر بالعباد بہم لطیفی، انچیں ذاتے کہ بندانی تمامیں حالاں زانتیں، بندہانی تمامیں رازاں بی واقفیں، بندہ ءِ دلا گپے پیدا بوتا بی زانتی، پیدا نہ بوتا بی زانتی، خیانتا ہم واقفیں، دیانتا ہم واقفیں، عزتاں بی واقفیں، ذلتا بی واقفیں۔ نیکیں نیتا بی واقفیں، بدیں نیتاں بی واقفیں، علیم بذات الصدوریں۔ سینہ تہا گپے پیدا نہ بوتا، یہ بی زانتکار و زانوکیں، نشہ چی باوجود بہم لطیفی، انگاہانی سرا مہربانی۔ یا ہما ذاتیں بندہ ءِ پلیتی نیتا بزان، انگا یہ زندگی ءَ پچ نگی، بندہ ءِ جرم ءِ نیتا بزان، ظلم ءِ نیتا بزان، گناہ ءِ نیتا بزان، معصیت ءِ نیتا بزان، انگا معافی کاں، انگا نگیتی، بلکہ منی بندہ دوستیں توبہ کنتی، منی گوما راضی بازی کن، انگا نگیتی۔ ماما ہستی ذات دین قبول کتا کہ درسانی حالاں واقفی، انگا مہربانی، انگا مہربانی۔ من تو ہچ نہ گوشاں مردمان ای واسطہ حالا واقف نہیں۔ یکے گپ کے معلوم با اے وڑی چچو ترا غصہ کہ فوراً اے بیرا گرے۔ بھی تو غلط چلگا۔ او پت چنچو وتی چکے سرا شفقت کن، لیکن اگر یک چکے بارہ پتارا معلوم بی بی کہ سگریٹ کشگ شروع کتا، فوراً جنتے ریدی گیتی۔ نو یہ مہربانی کار نہ کنا، نو شفقت بھی ہلی۔ لیکن پیغام اللہ تبارک و تعالی شفقت کہ بندانی سجہیں بید و رازاں واقفیں۔ ایشی چی باوجود انگا معافی کا ہچی نہ گوشی۔ یہ مہربانی ہمیشی نام ہے۔ مہربانی ہمیشی نام ہے۔ و فر حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ فرمائنی دیما، اذا تلیت رسائلہ علینا تحدر دمع ذی اللب الحصیف۔ اے ہما ہستی منی رسول اللہ، منی رسول اللہ ہما ہستی ذاتی، او منی پیغمبر و منی ناکو یک انچیں ہستی، شرافت داریں، ظرافت داریں، کرامت داریں ہستی۔ ایشی ذات وجود باوجود چونیں شان والائی، ایشی سرا پدا شان والا کلامی بھی نازل بوگائیں۔ وہدی کہ شان والا کلام یکی دیما وانگ بی، تحدر دمع ذی اللب الحصیف، گڑا چمانی ارس ندارا۔